کوہنیں کسہ یے، میر کٹگ۔ اشکنگا میر کٹگ بلاہیں زانتکاریں، دانائیں و دلیریں مردمے بیتہ۔ بلے دراصلا میر کٹگ یک گریب و تنگدستے بیتہ، دار چتگ و بہا کتہ۔ دگہ مال و مڈی نہ بیتگی، بہت زور بیتہ۔ اے میر کٹگ بازار انت۔ کائیں کسہ ءِ نیمگا کہ میر کٹگا میر ءِ لقب چون لگتہ۔ بنیادا کٹگ کٹگا مشہور بیتہ۔ بازار تہا چشیں عزت و شرپے نہ بیتگی، ناں کہ دگہ مال و جائیدادے۔ کٹگا یک براتے اوں بیتہ، ڈنگر۔ مہلوک کہ بازیں چست و ایراں، ڈکالیا چہ بیزار باں، در کایاں، دگہ نیمگیا رواں۔ بیائے چاریں دیما چی بی۔ اے کٹگا دیر کو۔ سوبگیں بانگواہی مردمے شتہ، ماشیں ظہر نماز کت، سبارگ ہوں تیارے، اے تنیگا نیات۔ نوکی پیداگے، سوب مردمے۔ اے ڈکال زنا مارتا، نگبہت ہر جاگہ تی قدم کپی، ودا ڈکال وا شروع بی۔ ما چطور کناں؟ ما یہ تال، آ تال، تتکگاں دا، تتکگاں ودا، دار جند نی، جتا ڈاک، جتا ڈاک، من پہنات چمودا پچاں۔ ما چطور کناں؟ سبارے ہڑ کتا؟ ہڑ کتا، برے سبارگے کنے، بیا۔ برے، برے سبارگے کنے۔ ما ساگدان برتا، من پہنات پوری پچاں۔ بس آرام کن۔ ڈنگا گپے زانے، یہ بازارا چہ مئے دل پرشتا۔ ادا مردم درو مارا چہ بیزاراں۔ نہ کہ منا ترا ادا عزتی ہا، نہ کہ ادا زمین و جائیداد ڈگاری ہا۔ منا ترا ادا ہچ نی، من تو ادا اشکا نشتگیں۔ برے انگا دگہ شہرے، دگہ بازارے، ادا لڈن رہیں۔ یہ بازار لوگا ما یلو کنیں، جاگہاں ما کجا برویں؟ نہ مارا مردمی ہا، نہ مارا مردمی پجائے کاری۔ ہنی و برات براتا جست نہ کن۔ من تو کجا رویں، کئی کرا رویں؟ تو اگاں یہ گپ سرا گوشتے، مارا گڑا وتکشی کنگ لوٹی۔ تو پہا بگڑتگے گو ہم بیاں سرا۔ یہ دروچ دنیا مردم پہ وشی گوازینی۔ تو گوشے کہ بیا وتکشی کنے۔ من ترا یا مثال ادا۔ ادا چی ہا؟ ادا ہچ نیستیں۔ ادا دار یوں شاہ دار در نے۔ من ترا گوشاں برے انگا دگہ بازار لڈن رہے شتریں۔ نگبت سر شر ما کجا رویں؟ کئے مارا جاگہ ادا؟ ملک مسلماناں داشتہ، جاہے نہ جاہے مارا پناہ رسی۔ تو کائے گوں شر، نہ آئے گوں شر، بلے من الما اے بازارا یلو دیاں رواں۔ تو کہ روے، من گڑا دا یوکا چی کناں؟ من تو دا کسانیا دا مزنیا یک جاگہ بیتگیں، من تی ہمراہ آیاں۔ تو کہ کائے گوں من چماں سرداں۔ پادا وتی گرانچکو مرانچکاں یک جاگہ کن، گڑا رئیں۔ اشتاپے نہیں، کم کم ما کاراں گیشینیں، درکائیں رویں۔ اینچو سالا ما نشتگیں۔ یک دروچا ہوں ہچ نبی۔ نہ، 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 دو سے روچ ما صبر کت نہ کناں۔ وتی گرانچکو مرانچکاں پیچ، یلا، مرچی رئیں۔ تو اڑی مکن ہنی، ہنی شپ نزدیکے، ما کجا جنگل پہ جنگل بے مارا جھنے گنوک کن۔ صوبہ در کائیں رویں۔ اوف، نگبت سر، پدا اوشی صوبہ در کائیں، تو جاہلی سکیں۔ جاہلیا و ترا کانٹ پہ۔ اے شومیا چی ما یہ حال آئیں۔ دیما باریں چی بی۔ ترا ہچ نہ بی، تو دلا کپتگے ترسکی سرگا۔ منی ہمراہ بی، دستاں بروتاں کن، سوٹو، برے۔ سبارگی اڑ کتا، ورگی ورے گرنچکوان، زیریں در کائیں رویں۔ پادا گڑا سبارگا گیشیں، من دست دیمے کناں، کاں۔ شر، برے۔ تو چو کن، وتی عید گداں گورا کن۔ ما رویں دگہ بازاریا، اودا مارا مردم پجا میار کہ ما شپانکیں دار چنگائیں۔ ما رواں سبارگا کاراں، تو گیش پہ درکائیں رویں۔ بس شر رہیں گڑا۔ کٹگ وان کسانیں بازارے۔ اڑے یہ بازار من 20 رندا دار بہا کتا، درو من پجا کاراں۔ دنگا من ترا چار بازار پیش داشتا، تو سجیں بازار وتی پاد ایر کتا۔ من تو انچیں بازارے رویں، مارا کس مزان۔ شر ایں، گڑا بریں، ہر جگہ تو برے ما کایاں گو۔ برے من دنبا بی، ترا کار نہیں تو بیا۔ میر کٹگ وہدے بازار ءَ چہ دلپروش بی، گوں برات ءَ در کئیت، دیما دگہ نیمگے دا۔ شپے روچے ءَ داں راہ ءَ باں، بازیں شہر و بازارے گوازیناں، گڈسرا سرے کپی میر کہدائے بازار ءَ۔ اشیں بلاہیں بازارے، ادا دار چون ایں؟ شکر ایں تو نوکی بازارے پسند کو، ما زیکین دراتکگیں راہاں ایں۔ ادا نی ترا کس پجا نیاری نا؟ انہ، ادا منا کس پجا نیاری بازار۔ او بلے بازار بارے کہدا واجہ ہاو نی۔ تو انچیں بیکاریں گپ جنے۔ یہ بلاہیں بازارے، ادا چطور کہدا نی؟ حتما ہستیں۔ رئیں من تو نزدیکا بازارے گا، مردمی چیزی جست پرسے کنے۔ شر تو میں جندا و موار، رویں جست پرسی کنے، اگا کہدائے واجہ ہا رویں ہمودا نندیں، اگا نہ رویں قبرستانی وپسیں۔ قبرستان مردگ وپساں گو سٹو سرگا۔ کم عقل، ترا عقل و جند مان نی۔ عقل ترا مان گو دجکی گوشاں۔ اگا مارا جاگا مرسی، مجبور رویں قبرستان وپسیں ما۔ مرگی و نہیں قبرستان وپسیں۔ مسیت مچیں، مسیت یا رئیں وپسیں۔ آ ٹیم کہ عقل بہرا تو پگل اشکیل کو، مسیت و نماز جاگہیں، واب جاگہ و نہیں۔ بلائیں بازارے جاگے نہ جاگے مر رسی۔ بریں۔ بریں۔ اڑے او سنگت، بیا دا۔ آؤ پیدا۔ السلام علیکم۔ سنگت، یہ بازار کئی گئے؟ بازار کہدا کئیں؟ کہدا چی کنے؟ شمارا مسئلے ہستیں یا دیندار مردمے؟ نہ مارا مسئلہ ہی ہستے، نہ ما دینداری مردمے۔ ما مسافرے، ما لوٹی وتی شپا روچ بکنیں۔ بلے، بلے، شما مسافرے۔ ما وا واجہ لوگا روگاتاں، بریں شما برنگو۔ برے مارا لوگا بر۔ بیا، بیا۔ واجہ مرچاں یہ دزاں مارا کشت، مئے لوگا نہ سامان ہا، نہ پلیٹ ہا، نہ سلنڈر ہا۔ منی پسی ذاتا چار چنکے آرتا، چاریں چنکے بدبختاں برتگیں دزاں۔ چہ اللہ بمبے مہ گردنا کپا۔ راست گوشی مولا ٹوک ٹوک، منی لوگ دپا کوانیں دروازگے ایر بیتا، اشے بھی نہ اشتا۔ او، اشاں تی کوانیں دروازگ اوں نشتہ۔ اے دز راہ ء روگ لوٹاں، گوں شما پریشان مبے، من اشاں وڑے کناں، مردم سرا داتگاں۔ تو باریں حال احوالاں بدے، تو آئل دوئیں ٹینکر راہ داتہ، منزل سر بیتہ؟ او واجہ من راہ داتگاں، او حساباں چارگے، یک دو گھنٹہ رند کلیئر بنت، ترا پدا واجہ من حال دیاں۔ واجہ بیٹھک چی ہاں۔ بچا کٹک، یہ واجہان دیوانے، بے پائدیں حبر نکنے، رویں یک کرا نندے۔ ما کدی بے پائدیں گپ جتا؟ ما و دائما شریں عقل مندیں گپ جتا۔ اولی بات ایک عقلا، ہر جگہ دیوان بز بی تو ڈائریکٹ روے ہمودا واجہان کرا نندے۔ تو چین دیوان ہر ٹائم روے واجہ کرا نندے، شروع کنے دروغ بندگا۔ اللہ اچھا کہ دی زیادگیں دروغ مبند۔ دیوان یا کہ مردم نندی، مردم گپی و جاں، ما گونگی و نیاں، گپی و کناں، تو من گپا و بل۔ گپ و شر ایں، بلے ترا گوں یہ شومی عادتے، یکے کہ پادا پاد سر کن تو آئی پادا ژپ۔ یہ ڈولا و مکن ہنی دا۔ ہچ پریشان مبی، ما چوشیں حرکت نہ کناں۔ ما یک کنڈے ننداں، وتی وڑا ننداں گپے جناں۔ او انچو بنند، یہ واجہان دیوانے، مارا دا لٹ مواریں۔ اے نہ، اے نہ، چوشیں کار نہ کناں۔ ہاں، شما اوشتاتگے، بیا اے واجہ نشتہ بیٹھکا۔ ہاں، ہاں، پیداگے، پیداگے کچھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شما شریا جوڑ واشے ڈاڈے؟ شکر ہے واجہ، شکر ہے۔ تو واجہ کودا جوڑ وش ئے، طبیعت وش ئے؟ خیر سلامتی ایں۔ واجہ تکے جوڑ وش ڈاڈ بیتگے کودا؟ شکر ایں، شکر ایں، الحمدللہ۔ بچہ مسلم، اے واجہ چونے نا، ما ایشا پجارگا نا؟ اے ما رایا دیتگاں مسافراں، من گوشتی کہ واجہ لوگا مارا بار ما آورتگاں۔ واجہ ما شمارا پجارگا نا، شما کجا چہ پیداک ئے؟ ما واجہ چہ مترکان بازار پیداک ایں۔ اے بازار کجام ایں؟ ما نشکتا پیسرا۔ اے بازار سک دیر ایں، تو نزان ئے۔ شر واجہ، تئی نام کئے؟ من نام میر کٹگ ایں۔ آ ڈنگر ایں۔ ما مسافر تئی کرا اتکگیں۔ کلام بی، ترا میر کٹگ کو، منا حالی ڈنگری کو۔ منی در پہ ہر کسی واسطہ بچیں۔ تو اگہ سالا بنندے، من ترا ہچبر نہ گوشوں برو۔ واجہ یہ تپر ترا چیا گونے؟ تو اڑے بیرشیا گون بی۔ ملا راست گوشی، تپر ترا چیا گونے؟ یہ منی سلاہ ایں واجہ، شی قصہ سک بازاں۔ واجہ شی قصہ چی ایں؟ بلے تو یک دو قصہ بیان کا، شی بارے مارا بگوش گو۔ بلے واجہ نی گوش دار۔ ما یار روچے اشتاں ڈگار پربنداں، ڈگار سرا۔ دیت ما یا ہپتارے گوش مکتاں۔ ما چارا ہپتار گوش مکاں چارگے منا۔ ما چارگا تا ہپتار، ہپتار چاری منا۔ ہپتار دیم پہ منا پیداگا۔ چوٹتگ پیداگا دیم پہ منا، ما تپر چست کو روپت یکی گردنا۔ گردن سست روچے راہ کپگا شو۔ او، یہ بڑا بلائیں واقعہ بیتا۔ واجہ دگہ واقعہ من کرا تو گوش داری گپاں۔ ما سوج دا کہ درو ما با، اشی سر پسری کتا شروع کتگی درو باندا۔ نی واجہ گوش دار۔ یا شپے ما ایوکتاں، ڈنگر شتگا سیادان لوگا، ما ایوکتاں، ما تپر بیال کتگا ڈگار سرا۔ ما دراتکاں لوگا، تپر رندا روان ڈگار سرا۔ ما روان تا، روان تا، من چرا پادبرمشی آواز پشتا، ما چک جناں، ہچ نی۔ پدا ما روان، روان، پدا چرا پادبرمشی آواز، پدا ما چک جناں، او گولکے۔ ما کہ گولو دیت، ما چرا منا تپر و نہیں۔ من چارا چو لانکاں منی بستگا سادے۔ ساد من بوت، گئے من گولو۔ پتات بڈا جا۔ اوہ، شار بندگیں دروگ۔ گولو کہ بڈا جتا روگے، کجا رو؟ واجہ گڑا تو گولو چون کو؟ بلے واجہ، گولو من بڈا جا، دیم پہ ڈگارا شتاں۔ ڈگار سرا شتاں، ہمدا کہیر بونا تپار منی گپتگا، من تپار زو۔ مگو جنا گول گردنا یکی۔ گول کو بعد پریات کو، پریات کو۔ منا باز زگ بی۔ ما یلو دا گولو شو۔ شر کو واجہ تو گولو یلو دا، گولو موت اگہ بیات کہ تو موت ہوں کشتگ دور داتگا۔ اشیں واجہ پال بہ پال سرا کنی، اللہ ور رحم بکن۔ واجہ یہ بلاہیں مردمے، بلاہیں میرے، گولک یلہ دا، شکاری، یہ جنگل کچگاں ترتا، ڈگاراں، یہ درچکاں، سکیں بلاہیں میرے۔ راست گوشے ملا، چونکہ اش گپان مطابق یہ بلاہیں مردے، ڈڈے مردے۔ تو بارے ٹیلیفون بجن، ٹرکاں حالاں بکن، سر بیتا انا۔ بلے واجہ انی فون کناں۔ حالے گراں۔ اللہ رحم شیا چون بچو گنوکی۔ شر واجہ ترا میر کٹگا بات چاری۔ بچکا چست کنے؟ بلے واجہ انی چست کناں۔ او یہ میر کٹگا تو تو رنگے مردہ ٹائر کرتا شے کلام بگی واجہ سرا۔ بیا واجہ بیا۔ بیا میر کٹگ نند بیا۔ او بلاہیں زانتکاری ہے وہ۔ تو چون زانتی ٹائر کپگاں؟ ما چوشیں چیز باز زاناں۔ یہ وڑے مسئلہ ما باز حل کتا۔ واجہ تو اشیا بگا، میں ہمیں دزانی مسئلہ حل کا، یہ دزاں مارا کشت ایر کو، میں لوگا ہیچ نہیں، میں اللہ ہے۔ یہ واجہ انچو کو اشیا بگا، میں دزانی مسئلہ حل کا مرتا۔ او میر کٹگ راست گوشی ملا۔ مئے بازار ءَ ہست سئے دز، شمارا پریشان کتا۔ درائیں بازار ءِ مہلوک شاں ذلیل کتا۔ تو مئے مہمان ئے، انی ہمدا نشتگ ئے، ہمے دزاں مارا بگر بدے گوں، تو زانتکاریں مردمے ئے، تئی دستا گرگ باں۔ نی کلام آگے، دگہ مصیبتے مئے سرے داتا۔ اے نی کجا دزگی؟ بے فکر بی واجہ، تئی دزاں ما یکے روچ گراں۔ تو برو میر کٹگ ءَ کش کمرہ ءَ نادین، صبح موبائل بدے برابر کی ہمارا نماز کنا، نماز ٹائم ہے۔ واجہ میر کٹگ شمارا بعد کمرہ بلے نادین۔ واجہ، بلے واجہ۔ برو ہمارا کش کمرہ نادین ہے۔ بے واجہ۔ سامان مامان ہمارا ایر کنے، آرام سرا بنندے، کم کی باپ سے آرام کنے۔ بیا واجہ، بیا۔ تو حالی ءَ سرپد ئے؟ مئے بازار ءَ مزنیں مردمے آتکہ، نام انت میر کٹگ۔ او اڑے ما سہیگ آں، اے بلاہیں زانتکارے۔ شی زانتکاری گپ ءَ مکن، اے مزنیں ڈڈیں دلیریں مردمے۔ اے ہپتاری گپتہ تپر سرا یکیں ڈکاں سری سستہ۔ اے وڑا کہ تو گوشگا وڑا مئے راہ گار بی۔ تو راست گوشے۔ خیر، بلے ملا کئیت، بارے ملا چی گوشی۔ السلام علیکم۔ ہاں بچکا، چون ئے شما؟ ٹھیک ئے؟ ہاں، شما دیوان بات کتا نشتا۔ بارے حالا دئیے؟ ہاں، لائے رے تو بارے بنے۔ ہاں، بارے گوشے۔ ملا تو میر کٹگ حالا صحیح گے؟ آؤ، ما صحیح آں میر کٹگ حالا۔ اے بلاہیں مردے اتکا زی مئے بازارا گوشی، اشیا درک پہ آس گپتگاں، اشیا گولک پہ وتی چادرا کتگاں۔ اشیا گڑا چوک مان بستہ، گڑا ما ہچ کت نہ کنیں۔ ملا نی ما چی بکنیں؟ اے مارا ہچ کت نہ کنتے، مئے مید ٹالی ہوں دست پہ کت نہ کن، ما وہدیگیں دزیں کیڈویں۔ ملا چوک بازار اش تعریفا کنگا، اے بلاہیں مردے، بریں باریں حالے گریں۔ ملا طارق راست گوشی، اے باریں چونیں مردمے، رویں چارنے باریں حالا گرنے۔ شریں کہ نی شما انچو کہ گوشگائے، اے مارا وا ہچ کت نہ کن، شریں بریں چارنے پادا، بریں چارنے باریں چونیں مردے، شما گوشگائے، بریں باریں چارنے۔ نی شریں مصیبتی ما کپتاں۔ کودا دیما من گو من دزان گراں۔ دزان نی من چطور گراں؟ نی شر کلام آگے واللہ۔ گولی باتے گو بچیا، تو شری کورچاتیا مارا دور دا۔ تو نی کجا دزان گرے؟ ما ودا بلاہیں بلاہیں گپ جنگا تاں۔ ما چیز ات کودا منا پرمائی کہ دزان بگرے۔ ما ترا ہما ڈنا سوج دا۔ ہما دیوان توک مکن منے۔ تو شتے ڈارے واجہ کرا نشتے۔ واجہ کہ پاد مپاد سرا کو تو پاد ژپے۔ شکر بی کہ ٹائل کپتا، اگاں یہ ٹائل مکپتی نا واجہ ترا و منا کشتگا۔ منا شومیں عادت دیریں گونے۔ ندے کہ من دے پدے ما بنندی، پادم پاد سرا بکنتے، پادا بسرینی، من دست آرشت دیاں۔ دلشی بگرے پادا سردست کن۔ ترا مرگ گوں وتی ہاتا با۔ مئے بازار بزگے ناک للہ۔ ایشی پاد تو ہوں انچو ژپے۔ برو آپ بٹے یکوی سیٹ کو جنانے۔ تو سوج ناک لالوا۔ تو نی من سوجے دے، دزاں چطور بگریں؟ من ترا نی چی سوج بدیاں؟ تو نندے دیوانا مزنیں خبر کنے۔ مرچی شی برو یہ دزاں گے۔ باندا مارا دکاری پرمائی۔ منی گو تئی گوما یہ کار نہ با۔ انگا سامان بندے درکائیں دگہ بازاری آ روی۔ او یہ کودا مارا جاگا دا، ما اتکیں، ما شے ہلو بدیں، نتشن برویں، تو شر نہیں۔ چطور شر نہیں؟ منی گو تئی دستا دز گرگ بی۔ یلا پادا سامانان زیرے درکائیں روے دگہ بازاری آ۔ پادا۔ بریں گڑا، بریں۔ پادا۔ تو گپتگ داشت رہے، رہے، بریں۔ ملا بر رین نے کرا چارنی تو ٹپتے چیا؟ ما کجا چی دے ماریں؟ ما وا دزیں۔ یا برے ما شیا چاریں، چونے مردمے، چونے شخصے۔ راست گوشے ملا تو، یہ دل ملا اے، برزا چہ ٹائر کپگا بیتگاں، واجہ پادے کشتا و بچائینتگے واجہ۔ او، ما ہوں زاناں کہ یہ ٹائر کپتگاں، اشیا واجہ بچائینتا، اش گورا وا رواگ نہ بیتیں۔ چونکا طارق تو بچارے بارے، اے چی کنگے؟ بچا کٹر، برو بچا ڈنا کس نی، مئے سامان یک جاگہ کنے، پہ تچین رویں۔ ہاں، ہاں، بچارانی، ہاں۔ اوہ، یکی مدی۔ شیا ملا منا دی، یہ کلام شہر کے من شیا منا پجا ہو۔ او، شیا ہنچو دیرا ترا دیت پجا ہاتن، تو نابودی ہے۔ بچا برو جاری تو بارے۔ یکے ودا ظاہر بی۔ چی کنگا آیا؟ راہ گزر آگا۔ یہ بلکہ گوزی ترو بچا دگہ ظاہر نہیں۔ ارے چارن نہیں۔ ارے دومی آہیں ودی۔ او کلام، اگہ ملا شے منا ہو دی۔ منا ہو منی والا پجا آرتی۔ نابودا ترا انچو دیرا یہ کجا گندی پجا کر، ایشی چند سنہ دیر گندا دیرا ہے، مو وت چارانے بارے۔ ارے دومی ہوں روگا ہے ظاہر ہے۔ یہ ہے رکو تی راہا گوزگی، برو بچا دگہ ہا نی۔ چار رو چارانی۔ اوہ، چار گرانے وا، یہ چست نہ بی وا۔ ارے آہیں مولا ہوں مدی۔ شما وا راست گوشے، شی چم نہ پورو دیر گندا۔ بلے نا شی مارا وا پجا آرت۔ یہ کیا تو پجا ہے کارے؟ آؤ، ما یہ سینا شر زانا۔ یکے مولا ہیں۔ مولا اشکنگا گوشے، ما سینا پجا کارو، شے کلام بجا، شے مارا زان۔ یہ گپا تو راست گوشگا، اشیا پکا مارا وا پجا ہارت۔ یہ نی مارا دگی واجہ گورا ببانا۔ واجہ وا مارا کشی۔ چون کنے برنے ماشما رہنے ہمش گورا انگا پریات زاری کنے۔ کہ مارا واجہ گورا ببچائینیتے یا میں سفارشے بکنائینیتے۔ برنے بارے۔ ہاں بارے، برنے۔ یا جہنمی تو آقا شر رہے، انی ڈن رو نبی۔ سلام بی بی۔ سنبال جہنمی، یہ تپٹی روتان سندی، دنگا واجہ مارا نہیں تو دلا پہ۔ ما اڑے ما گشتہ دا۔ ما نگشتی تو وت دیر کپتا تئی۔ دیر نہ کپتا، ما گشتہ شیدا۔ چل بیا سامان یا جگہ کنے پدا۔ بیا، بیا جگہ کنے۔ او میر کٹک، او میر کٹک، بیا تو انگو۔ کٹک؟ یہ چونیں آوازے؟ برے چارینی۔ کجے؟ ڈن آوازے۔ ہاں۔ برے ہاں۔ بیا آواز چارینی۔ او میر کٹک، میر کٹک، مارا معاف کن۔ میر کٹک، ہبر چہ تو چیر نہ انت۔ تو مارا پجار، تو مارا زانے۔ اے چکری تو مارا واجہ دستا بچارے، ما دگہ پرے چشیں دوزی نہ کنیں۔ او میر، دیپار ما دوزی نہ کنیں، یکے چکر مارا واجہ دستا بچائیں۔ آئندہ ما دوزی نہ کنیں۔ او، دوزشاں؟ او، کٹک تئی بہت سک زوریں۔ تو زاں وتا وات من دستا دا۔ تو چہ منا معاف کن، تو معاف قابل ہے۔ یا نمی کنے دوزی، پدا کائے منا معاف کن، منا معاف کن واجہ، چوشے آئیں پلانے۔ شاباش، شما شریں کاراں گونا۔ او میر کٹک، ترا معافی جاگہ ہستے، تو بلاہیں مردی ہے۔ واجہ گورا میں سفارشا کنائیں کولی باتاں۔ او میر کٹک، مارا واجہ دستا یکے چکر معاف کنائیں۔ یکے را بھائی۔ میر کٹک، واجہ تئی گپا گی، یہ انچو معافی لوٹگایا، یکے چکر شان معاف کن، شان بر واجہ کرا شان مسئلہ حل کنائیں۔ من دل نہ منی ڈنگر، تو کہ گوشگا ہے، ما واجہ کرا شان سفارشا کناں۔ تئی باز باز مہربانی میر کٹک، تو واجہ کرا میں سفارشا کنے۔ بیا ادا بنندے گات پہ، ما واجہ آنے لوٹائینو۔ بیا ادا بنندے۔ بیا بنندے۔ بیا سائیں ہم بنندے۔ السلام علیکم۔ السلام۔ بیٹے چون ہے؟ حال تو دوز گپتگاں۔ ہاں واجہ، شاہ دوز ما گپتگاں۔ ایشا؟ ہاں۔ یو مسیت ملا ہیں۔ ہاں واجہ، ہمیں سائیں دوزاں۔ ملا تاں کدی تا نہیں دوزی شروع کتا۔ یہ وہ میں مسیت ملا ہیں، یہ دوئے کیا؟ یہ واجہ یکے گدا بے گزب چکیں، یکے شفیق چکیں، آئی تو زانے کہ ملا ہیں۔ ملا تو لاج نہ کن تو بلے ملا ہی ہے، مسیت پیش امام ہے، میں کہا دوزی کنے۔ واجہ کودا تنکا وا کم بیتا، یہ تنکا پورو و نہ کتا۔ چمی واسطہ ما سر دوزی آرتا۔ تنکا کم بیتا تو منا بگوشتے من ترا زر دات کتی، تنکا ما پر کتگا۔ پیران سرے دوزی کنے، نی تو شر رے۔ شر ملا تو گوشے کہ منی تنخواہ کم بیتا من دوزی کتا۔ ای دوئینا چہ کلاما گپتا تی ہمراہ دوزیا گون بیتگاں گو تی گوما۔ منا ملا رد دات بریں دوزی کنے۔ مارا او شومی آگا مارا می لمپشترا رد دات آرت گون دوزیا۔ واجہ کودا، اے یکیں چکرا تو مارا معاف بکن، دگہ پرے ما چشیں غلطی نہ کنیں۔ شریں، منی پاس ذاتا چار شنکی آرتا، منی لوگ سلنڈر شما برتا، لوگ پلیٹ شما برتا، شما آتکے کہ بیا مارا معاف کن، معافی کلچر مئے کرے، لازم ان چیزاں بیارے۔ میر کودا، تو شما گپتگاں تے کرا آرتگاں، شما معاف کن، شما مننگی معاف کن، اے سوب گنا من کرے پریاد کنگاں، شما معاف کن مننگی شما۔ میر کٹک شما معافی کارو نکتا، انچو وہدے کہ میں بچکاں گپت نکتگاں، تو گپتگاں من دستا داتگاں۔ خیر، من پہ تئی گیشاں بخشاں۔ بلے دگہ رندے گندے شما دزی کو، شما رو گڑا درنجاں۔ واجہ، ما چشیں کار دگہ پرے نہ کنیں، مارا توبہ ایں۔ اے چکرا شمارا کودا معاف کتا۔ گندے آئندہ شما دزی کو نا، اے تپرا گندے نا، تپر سرا شما سرگم سنداں۔ دگہ پرے ما چشیں غلطی نہ کنیں۔ گڑا واجہ مارا اجازت ایں۔ مرچی شما بخشت کے شت کنے۔ یہ مولا تنخواہ بڑھائیں سوچیں، روچے ہرکتے کا حسابا۔ بلے واجہ تنخواہ شیگا بڑھائیں۔ واجہ منی پاس گو چار شنکا یا سلنڈری شان برتگا تو و معاف کتاں۔ مولا تو پریشان مبی، تی سامانان دیوک منا۔ مانی بخشتگاں، بس بل شان تو۔ سامان مت دیں۔ شاش واجہ حاضر۔ اے باز باز مہربانی میر کٹک، تو دوست گپتن تو دیما ظاہر کتن۔ تو نی منی مہمان ہے، جگہ مرو ہمدا بنند۔ ہر چوڑیں کاری چیزی بھی منا بگوش۔ منتوار تی، ما ہمیشہ تی واسطہ حاضر ہاں۔ شر رنگ گڑا دگہ منی کی کاری چیزی۔ مہربانی ہر وقت۔ خیر سلامت بات ہے۔ بنند ہمدا بچک شما حیال داری شر۔ شر واجہ۔ خیر۔ واجہ تو یو قاعدہ ہے۔ ما مسیتا نمازا بیتگاں۔ واجہ تو صحیح نہ ئے، تئی دیندار آتکا ہمے نزدیکا چکرگا ایں۔ نہ، ما صحیح نہ بیتگاں، کجا دیتگاں تے؟ تو مردمان دیتگاں ہمے نزدیکا چکرگا ایں وا۔ اے وہ مصیبتے بہ مئے سرا کپت و ما شن سرپد کنگا ہم بوئی سرپد نہ باں۔ شر واجہ رہی میر کٹگا، اوشے میر کٹگا شر راہی سرکا۔ واقعی میر کٹگ کرا رہا۔ ہاں، رہی ہمودا برے۔ چنچو رندا من سرپد کتگاں، نفر پر کتگاں، بیا سول کنے، بلے سرپد نہ باں۔ واجہ میر کٹگ ہستے، من تو رہی میر کٹگ کرا، من مسئلہ وا حل کن، تو فکر کنے۔ پریشان مبی، میر کٹگ ہستے۔ او میر کٹک، میر کٹک۔ او، کودا تو، السلام علیکم۔ کودا تو ترا چیا تکلیف کتا؟ تو نفرے پہ کتے ما وات کتا۔ ما ادا مسیتا نماز کتگا، در اتکگتا، ملا من ڈیک درا، ملا گورے میر کٹگا چارے مات۔ ہاں، بلے، بلے، شر کتا اتکگے۔ میر کٹک گپ گو تو چیر نہیں۔ واجہ دیندار آتکگاں، واجہ سرا۔ تا چو گندے مئے دوز گپتا، ہنچو تو یہ دینداراں بگر مارا بدے۔ واجہ ما مسافریں، مئے ارادہ ہے کہ ما مرچی در بیائیں برویں۔ اشتاپ مکنے، انچو شما منی واسطہ کتا، یہ یکیں کارا ہوں بکنے گوں۔ میر کٹا واجہ راست گوشی، یہ تئی واسطہ بلاہیں کارے نہیں، اشی چہ مستری بلاہیں کار تو کتا۔ ما و زانو، یہ مئے دینداراں واجہ تو یکیں روچا گرے مارا دے۔ شر کودا تو چٹتگے، تئی دشمن ما یہ وڑا گراں کاراں۔ منا چہ تو ہمے امید بیت میر کٹگ، ما زانتا تو منا حالیگیں دستا راہ نہ دیئے۔ تو بے فکر بی کودا، برو لوگا واپس، ما درائیں پہ تو گواٹ دیاں۔ منتواراں تئی، سلامت باتے۔ وش۔ برے ملا۔ اشے تو دگہ مصیبتے مئے گٹا دا، تو کجا دژمن گپت کنے و پٹکیاں بالا دا؟ ما چطور کناں؟ کودا کہ اتکا، ما جواب دات و نہ کناں۔ برے رویں در کائیں دا چی؟ کجا رویں؟ رویں دگہ بازاریا، دگہ مصیبتے کنتے مئے دا گٹ بی۔ چطور رویں؟ رویں بس در کائیں تچین رویں۔ بریں۔ بریں۔ مولکا دیر کو، مارا داتا میر کٹگا حال گرگا ینگا گاریں۔ آو، یہ سوبگی نشتا گاریں، یہ میر کٹگ دستا وقت پیشار رہیں۔ پاد برمشی آواز میں چرے کہیں۔ یہ اڑے حیرات ماحول کو پیدا گئے۔ ہاں، تو دیر کتا میر کٹگ حالا بدے بارے۔ او، ما بازار یک یک مردم جست کتگاں، میر کٹگ توسیپا سکن گویاں۔ اشکنگا، کودا پرماتا میں گرگا۔ یہ صاحب ما کودا جت نہ کنے، ڈڈے مردمی میں سرے داتا۔ واقعی میر کٹگ بلائیں مردمی اگنا اشکیں گپ۔ ناڑے، ما شہر جست کتو پیداگاں، اشکیں گپ نیاں، یہ بلائیں مردی۔ یار راہ استے کودا ڈمبرینگے۔ کجا راہ بارے؟ شپا عشاء نماز رند رہنے کودا سرا حملہ کرنے، میر کٹگ یہ وعدہ آئی ہمراہ نہیں۔ واقعی یہ گپ راستے، منا ما چو اش کتا۔ شپا رو یکا مسیتا، راہ بندے ڈمبرینی۔ گڑا مرچی جنگ تیاری بکنے، رہنے کودا جنے، چونے بیٹگلی برو دیکھ ملکیا۔ ہاں، تو نشتے؟ منا شدا کشت، من پاد نہیں آیاں گو لرزگاں سوب کنے، تو نگن چونڈ کیو من زیرا نشت، اشتاپ کو، جلدی بریں، جلدی بریں، من دم برتا، بیا نہیں، بیا، بیا من دم برتا۔ قربانے گو گلڑی سرا، واجہ کا بیاگاہ بیات کیں، گڑا من تو چطور تاتکگتیں؟ واجہ دا کارے مبیتیں، وسترا بہ نیتیں۔ تو صبر نکو کہ ما سبارگی چپتگا۔ تئی سبارگا ما زاناں مارا دگہ مصیبتے گٹا داتگا۔ واجہ اوں ہوڑی۔ واجہ وا مردم ہا تپنگ ہستے، ترا پرماتگے برو دژمنان بگے۔ تئی مال یہ کنٹیا تپرے، تو کجا دژمنان گرے؟ واجہ اگاں عقلے مان بیتیں، حال یہ نیا۔ تو آئیانی بیل، ورگ بند بستی بکن، من شدا مرگاں، من دیم ترا اتک نکناں۔ یہ جنگلا من ورگ کجا بیاراں؟ ادا بغیر کہیرا ہچ نی، ٹال ورے، سر کپ کہیرا۔ من زنا پسیاں ٹال وراں بے سد۔ پادا برو شپانکے پٹ، نا چونڈے پچگریں وریں۔ ما ہنی جنگل پہ جنگل بیت نکناں۔ پادا رویں دیما شپانکے ڈیک دیں، نا چونڈے پچگریں وریں۔ ما ہنی ساک دم برتا، ما ژند ما اتک نکناں۔ ما کم آرام کناں، صبر کن، رنتری رویں۔ اوئے بینگی، بینگی، بینگی۔ جی بینگ۔ اوئے تئی سرے سے سے۔ برتا نہیں کے، مانا پتا۔ اللہ وشی بینگی منا داتا۔ وشی بینگی۔ تو نکنے دگان کتے ڈمبری۔ اللہ، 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 اللہ۔ او، یہ کئے تیرگ سستا پیداگے؟ میر کٹک بجن، میر کٹک بجن۔ او، میر کٹک پیداگے، مارے کو بچا بیتا۔ بچکا شما کجا تچگا ہے پوشتے؟ یا تفریح گو پیداگے، میں جندا کشی تو بیا۔ وی وارتا منا تپنگی گو منا کشی۔ ارا برا ترا، ما گڑا شتے مارا مرگی نہیں۔ کلام بگی تپنگ اشی چون بی آس نہ با، میر کٹکے باتی نہیں۔ میر کٹک نہ واجہ۔ بسم اللہ۔ منا بیل، من کودے نام نگراں۔ بازار لکڑے روا۔ منا بیل، منا بیل، من کودے نام نگراں، منا بیل۔ وہ کودائے دشمن ہمیشہ من بہتا پدا کار کو۔ نہیں لیے میں دستا کپتا نہیں۔ انہ تو کودائے نام نگراں، ہاں؟ تو نزانے کودا پشت میر کٹکے، ہاں؟ نہ، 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 نہ۔ یو یکیں گورگا مو ہوا۔ کودا شی تروستا دلاب بیتا وا۔ سبوکا چاروانے بلکہ توستا یا مرتا۔ بیچارے بارے۔ کٹک تی تروستا یہ دل ترک بی مو۔ او، یہ مو۔ شون نی منی تی سرا بی وا۔ نی من تو چی کنے؟ ای وا مو، نی تچگ و نبی، شی مردم مارا کشاں، برے پدا واجہ کرا۔ کودا سہی بی کہ ما آئی دشمن کشتا، کودا گلا سک بال بی۔ تو راست گوشے، تچگا پائدہ نی، بریں پدا کودا کرا واپس۔ اشیا چون کنے؟ اشیا وتی امرا وتکان براں۔ پنگا زیر، بریں نی۔ تی بہت یا نہیں؟ اللہ داتا۔ اے باز باز مہربانی میر کٹک، تو منی دشمن جتا، منی بلائیں کاری آسان کو، من زندگاں تی نیکی اندر نہ آیاں۔ یو ہچے نے کودا، تئی واسطہ منی جان حاضر ہیں۔ اے تی وتی لاکی ہیں۔ واجہ اگر ترا دگہ کاری مننگی ہستیں، پہ تو حاضر ہاں۔ میر کٹک، ما ہمے لوٹاں تو من یلا مدے مرو۔ اے لوگ، اے جاگہ، اے باغ درست تئی گاں بزیر ہمدا بنند۔ واجہ تی دست درد مکن، نی ما زندگیں تئی کر رویں، ترا یلو نکنے نرو۔ میر کٹک، تئی مہربانی عیش کن، واجہ ہر شپ دا پسے کشی ما تو دا دیوان کنے بروتاں بجاں سرسو ٹیلے۔ آتی لٹے۔ ہمے وڑا کٹگا میر لگی، میر کٹگ نام سرا مشہور بی۔ کودا اوں باز وشحال بی ایشانی کرداراں۔ لوگ و جاگہ دا، مال و ڈگار دا، باز گل باں۔ دوئیں برات آرام زندگی گوازیناں۔ قصہ ہمدا ہلاس بی۔